السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ فٹ ہے۔ ایویں ہݨ کم توں ویلھے تھئے ہیں، تہاکوں اینجھے بندے نال ملواوݨا چاہندے ہیں جیندے ناں گل مند ہے، ٻہوں ہی پراݨا پلے دار ہے اور ٻہوں ہی سیاݨا پلے دار ہے، ہر قسم دی ٻوری چیندے، ٻہوں ہی۔ ݙیکھو ہݨ کم کریندا پئے، ماشاءاللہ ݙیکھو کم کریندے پئن۔ تاں حالی مصروف ہن، میکوں لڳدے ساݙی ڳالھ شاید کائنا سݨسن۔ تاں تساں ایویں میرے نال رہوائے۔ ݙیکھو بڑے محنتی ہن، ٻہوں ہی محنتی ہن، ٻہوں ہی۔ ݙیکھو کم کریندے پئن شودے، ٻہوں ہی محنتی ہن۔ تے سیٹھ صاحب دی کار وی نکلدی پئی ہے، ولا شودے کم شم کریندے پئن۔ تے تساں ساݙے پہلے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے بیل والے بٹن کوں، جیڑھے نا بیل والی گھنٹی کوں، سچی ݙٹھے نویں بندے ہیں یوٹیوب تے، بیل والی گھنٹی کوں وی دباوݨ نہیں بھلݨا۔ تے جوان ݙیکھو گل مند، گل مند بڑا ہی وی آئی پی کم کریندے پئن۔ ݙیکھو بڑے محنتی لوگ ہن، مزدوریں کوں لائک کریسو، سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اے حاجی صاحب ہن، حاجی صاحب سݨے وے، حاجی محمد نواز صاحب ٻہوں ہی اچھے آدمی ہن اور سعودی عرب وچ چنڳا عرصہ کم کر رہے ہن۔ اتھوں دے ٹھیکیدار ہی رہ ڳئے۔ جی ہاں۔ تساں ڳالھ کریندے پئے ہو، کیا کریندے رہ ڳئے؟ او پلے داری کریندے رہ ڳئے۔ اچھا، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ حاجی صاحب، تساں اپݨے عوام کوں کجھ آکھݨا چاہسو؟ ہیں؟ کہنا؟ اچھا، حاجی صاحب حالی مصروف ہن خط اچ۔ جی جی، آخر حساب کتاب ہی لکھݨا پوندے۔ جی گل مند صاحب، کئی حال ویلا ونڈ۔ کوئی حال ویلا کوئی۔ سرائیکی عوام نال، کہنا؟ حالی تاں ڳالھ ہے نا، نواں نواں یوٹیوب بݨائے سے، تاں ول حالی شرماندن جوان، سݨے وے؟ تاں انشاءاللہ یکے ول جوان ریڈی تھی ویسن ہک ݙینہہ، تاں تساں ساݙے نال رہسو، زندگی دی خیر ہوئے، سݨے وے؟ تاں تہاݙے کمال محبتاں ہوسن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ کیا ہی ہاں۔ اے گل مند صاحب جیڑھے نا ٻہوں ہی محنت کریندے پئن، ساݙے سیٹھ صاحب دی کار ویندی پئی ہے۔ کیا ہی بات ہے، ساݙے سیٹھ صاحب، ہک چھوٹا سیٹھ صاحب او کھڑے۔ سیٹھ صاحب، سیٹھ صاحب، اے ولاگ بݨدا پیا، حیاتی ہوئے، ولاگ اچ ڳئی، اپݨا کوئی سسٹم ݙساؤ۔ اے ساݙے سیٹھ صاحب ہن۔ اچھا، سیٹھ صاحب پڑھدے پئے ہوئے۔ علاقے دے سئیں ٹک ٹاکر ہن، انہاں کوں سئیں سبسکرائب کرو، چینل انہاں کوں سبسکرائب کرو، انہاں کوں سئیں فالو کرو، انہاں کوں سپورٹ کرو۔ جی ہاں۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ تے سیٹھ صاحب پڑھدے پئے وے؟ جی ہاں سئیں۔ اچھا، پڑھائی کر گھدے وے؟ نہیں، حالی پڑھائی جاری ہے، ہک سال رہندے۔ اچھا، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہوئے۔